كابغولغلو تلفزيون إرترا عزو السلام تانا تقبلوا مرباتنا أب مكتتال تركوب زخبركن تعزبتنا نلومي سولس عصر شمون تتكمتي ساعة شعات مشس تدالو زيناتات وشتن وزان حزنا لكم كريمنا لنا نمكتتالكم بخبر زعدم إفرم قدي خمتلو متكا بغندي أرست زينا فيلم هقراوين فدريشنا سبورتا بسمرا قبائتاتن يكان علوا أبارنتو أب مكتتالن مقصارن ساقم تبالع السلطنة وعيبهم إرتراين تقماتو دبوب سودان أستات 110 دولارن لعلى 10 مليون باوند موفيهم بمحبرات عيوز تودب وسخ دوموز تقلب سراحنا يمكرات عدما أب ملأ فرنسا يكايد اللهم أستراليان سنغابورن أب مدنفع حملة يكتبا وفريزة تكرس من معكتمان نفاريت وق روسيا زاقيت تنقب زي تنتصر مغنيات بموداقع 10 سبات مويتهم كوميشن بحالن سبورتن إرترا حيال ودابن عبيت سبورتا بتحتزبل تيما كابتمال 10 شوعات تتكم تجميرو أبسراحنا يتصنحها قروان فدرشنا سبورت قبائتات أبسمرا يكان علو أما خفتين ايتي بهاقراو فدرشن كعسو مربب فلمو بفدرشن بادمين تنزغت سلمدب كوميشنر بحالن سبورتن أمباسادر زمدت تغلى أبزسمعو قال لما تقبائتات نا 4 عامتات نطفتات نفس وكف فدرشن بمقمقام نمساي معبال سبورت زحجزن ذهبت من حسابات من جاوكم زخونه قليصهم اب كوميشن بحالن سبورتن حلافي مكتتال نطفتات كوميتيتات اولمبيك بارا اولمبيكن هاغراوان فدرشناتن كولونيل سلومسيوم بغديو عميق كوننتاو قمقام بمكياد ناي مسا مربات نمسال تقاباتي ابركتوم كعزو تلابيوم تساتفت ببريزيدنتاتن حلفت فاينانسن كلتياتن فدرشنات اب زقربت صبصبات زتتكبره تكنيكاون فينانساون صبصبات دحر زكاد وزته حدش وطنات نتغبار بمصراق غبايام زازيموم زي كازي امراصيت كوميتي مرጫና حفشاو كايدان ممرحيتاتن كمون زتاتاتو حدش اغباب غباياتاتن مرጫን زملكت زرزراو مبرهي قريبون تزتيلون امود اتاخا اب مريحنت نصنحونا يابركتون مسغانان ورقت مسكر تعديلو بفدرشنات كعسو مرببن بادمنتنن زجمره غبايتات فدرشنات سبورت لومي 18 تقمتي بناي فدرشنات تنس صدقان بايتان قصيلو وعيلوم ابا كبابي بحفشاب صلات حرشا دما بفلاي غود ازصعو ساغمت بالا عتالليخا نمقصصارم سغمتن موساد زحق سلطنا اب بارنتو توهيبو وكيل ارينا قداو تولدن زدالو زيناو صبصاب بيتروس منغبس كقربلناي أبي طلعت حرشاد ما بفلاي قدرات زسعبو ساقمت بالعات بقبو على ليخا نموكو تصارهم سقمت نموساد زحق السلطنة كاب 10 حمشة تقمتي أبي بارون تتوهيبون حلاماتي كاب كلن نوزباتات قاشبار كان استواتو 30 كيلو كيلاتات مكل خال بغلستوها بالسلطنة عينة بهرن ساقمت بالعات بحفشة أنبت قربن مدربدان أعواف كيلا ندما بفلاي بغللو زل الليلون نموكو تصارهم كوسر بزعبا زقبا سقمتي أفلتو نخبولون كم زخونة هواهاد نايت السلطنة أتو إفريم عقاز جحبيرون علامة ناي السلطنة أبزوبانا بفلاي أبز معربا وجن ناي الزوبا أبز حلف سلس 4 معالتات تريوتات ناي أنبت أقرب نداقنا نمس سلزولو كابز ببقاس كل نسان زوباتات سلساتفو أستات 30 كلتن موياوي كإلات زلوهم كإلاتات ناي مكل حال بغلي كاب كل نسان زوباتات مسيوم نزل سلطنا زي خمس قسم تغيرو مالتي السلطنة اب عينة بهرن ساقمت بالعات اقباب مصنعتن متحلف حبريتان عينتنا تقاقمان مسارحيتات منصق مدهانيت كمون اب وحس اقباب تقاقمات صربالع مدهانيتن كغبر زلوم طنقاقتاتن زتكور منباروز تقساتو افريم اب ممكات تريوتات ساقمت بالعاتن صعبيناتومن لعل استواصو كم زهلو غليصوم انبطا غرب المحجي كاب سودان اندامصه اب زوبا شجر كفتر صنيو أبز حلف عامت جميلو كسابزي لو ما عامت تزنيا زلنا نحال أي جزيو جن أب حصة عينت أب رباطات
ኣብ ከባቢ ፎኩስ ሓመድ ዝረኽበሉ ቦታታት እንዳጸፈየ ክፋረ ጸኒሑ ማለት እዩ ሓረስቶትን ይኹኑ ክኢላታት ብዛዕባ ዝባልዕ እዚ እኹል ዝኾነ ኣፍልጦ ስለ ዘይጸንሖም መጀመርታ ነዞም ክኢላታት ኣኪብካ ሓደ ስልጠናት ህብሞ ንሶምን ኣበበቶኦም ኮይዶም ነቶም ኣብኡ ዘለዉ ክኢላታትን ሓረስቶትን ወከልቲ ሓረስቶት ንብሎ ስካው ዘለውና ስልጠና ንህቡ ተቐንዲ ዕላማ ናይ ትምህርቲ ማለት እዩ ኣብ እንገብሮ ምክልኻል ናይ አንበጣ ንድሕነት ሰብን እንስሳን ኣብ ግምት ዘእተወ ስለ ዝኾነ ኣብቲ መስርሕ ንገብሮ ናይ ምክልኻል መስርሕ ድማ እንታይ ዓይነት ምክልኻል ክንገብር ከም ዘለና እንታይ ዓይነት በጃታት ክንክደን ከም ዘለና እንታይ ዓይነት ጥንቃቐታት ክንገብር ከም ዘለና ኣብዚ ትምህርቲ እትው ነይሩ ማለት እዩ ሓላፊ ኣሃዱ ሳገምቲ ባልዓት ኣቶ ቴድሮስ ሲም ብወገኑ እቲ ስልጠና ኣካል ናይቲ ሚኒስትሪ ሕርሻ ሞያዊ ዓቕሚ ኣባላቱ ብምዕባይ ሃስያ ናይቶም ሳገምቲ ባልዓት ንምክታእ ዘካየዶ ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ ብምጥቃስ ሰልጠንቲ ንዘቐሰምዎ ፍልጠት ናብ ካልኦት ዜጋታት ክሕልፍዎን ጥንቃቐ ማእከል ዝገበረ ሜላታት ምቁፅጻር ሳገምቲ ባልዓት ክኽተሉን ኣተሓሳሲቡ ኣብ ጨንፈር ዞባዊ ኣገልግሎት ቁፅፅር ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣሃዱ ቁፅፅር ሃብቲ ቡቕሊ ኣቶ ኣብርሃሌ ሃይለ ሚካኤል ድማ ሳገምቲ ባልዓት ንምቁፅጻር ስጉምቲ ኣብ ዝውሰደሉ እዋን ኣብቲ መስርሕ ዝዋፈሩ ሞያውያን ኣብ ኣጠቓቕማ መድሃኒት ክገብሮ ዝግባእ ጥንቃቐ ዝምልከት ኣስተምሮ ድሕሪ ምሃብ ዘይውሕስ ኣጠቓቕማ ጸረ ባልዕ መድሃኒት ከቢድ ጎናዊ ሳዕቤን ስለ ዘለዎ ልዑል ጥንቃቐ ከም ዘድሊ ኣገንዚቡ ኣብ ንኡስ ዞባ ጊንዳዕ ምምሕዳር ከባቢ ነፋሲት ዝተደኮነት ማእከል ጥዕና ድሕነት ኣደን ህፃንን ንምውሓስ ብእተካይዶ ዘላ ጻዕሪ ምስ ዝሓለፈ ዓመት ብምንጽጻር እቲ ኣገልግሎት ናብ 95 ሚእታዊት ከም ዝዓበየ ተገሊጾም ሓላፍ ናይታ ማእከል ጥዕና ነርስ መልኣክ ወልደ ገብርኤል ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ዛጊት ተረኺቡ ዘሎ ዘተባብዑ ውፅኢት መርአያ ናይቲ በብእዋኑ ብዝካየድ ጎስጓስን ብዝውሃብ ኣስተምሮ ናብ ሕብረተሰብ ሰሪፁ ዘሎ ንቕሓት ከም ዝኾነ ጠቒሱ ቁፅሪ ናይቶም ናብ ሕክምና ዝመላለሱ ዜጋታት ብሓፈሻ ናይ ኣዴታትን ነፍሰ ፁራትን ከዓ ብቐንዱ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ኣብሪሆም እታ ማእከል ጥዕና እኹል ምያዊ ዓቕሚ ሰብ ዝተማልአ መሳርሒታት ሕክምናን መድሃኒትን ከም ዝዓጠቐት ዝሓበረ ነርስ መልኣከ ክንክን ኣደን ህፃንን ምክትታል ቅድምን ድሕርን ሕርሲ ክታበት ወለንታዊ መርመራ ደምን ሽኮርን ከምኡን ላቦራቶርን ፋርማሲን ዘጠቓልል ኣገልግሎታት ከም እትህብ ኣረዲኦም ጎኒ ጎኒ ዝውሃብ ኣገልግሎታት ኩሉ መድያዊ ጥዕና ሕብረተሰብ ንምሕዋስ ንጥፈታት ከባቢያዊ ፅሬት ምዕዳል ናምስያን ካልእን ከም ዝካየድ እውን ሓቢሮም ተገልገልቲ ብወገኖም ኣብ ርእስቲ ዝግበረሎም ጎስጓስን ኣስተምሮን ዝተማልአ ሕክምናዊ ኣገልግሎት ስለ ዝረኽቡ ኩነታት ጥዕኖም ጽቡቕ ከም ዘሎም ግንዛቤኦም ኣብ ዘይተመሓላለፍቲ ሕማማት እናዓበየ ከም ዝመፀን ገሊፆም ማእከል ጥዕና ነፋሲት ካብ ዓዲ ረሶን ለዓይተንን ንዝመፁ ዜጋታት እውን ኣገልግሎት ከም እትህብ ሰነዳታ የነፅር ኣብ ከተማ ተሰነይ ዝርከባ ትካላት ትምህርቲ ምምራሕ መኪና ኣብ ርእስቲ ንተገልገልቲ ዝህቦ ዘለዋ ብቑዕ ኣገልግሎት ኣብ ምክልኻል ሓደጋታትን ሳዕቤናትን እውን ዘይነዓቕ ኣበርክቶ ይገብራ ኣለዋ ወኪል ኤሪና ሃብቶም ብርሃነ ንዘዳለዎ ጸብጻብ ሳምራዊት ሊቪዮ ከተቕርበልና ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ዝርከባ 4 ትካላት ትምህርቲ ምምራሕ መኪና ብቐረባ ሕጋዊ መምርሒ ፍቓድ ንምሓዝ ዓብ ዕድል ከም ዘርሐዋሎም ካብ ብዙሕ ኮለልን ወጻኢታትን ከም ዘናገፎም ተገልገልቲ ገሊፆም ሓላፊት ኣሃዱ ልቸንሳን ምዝገባን ወይዘሮ ሮዚና ተስፋይ ንኤሪና ኣብ ዝሃበቶ ሓበሬታ እተን ትካላት ቅድሚ ምኽፋተን ግቡእ ስልጠና ቀሲሞም ሕጋዊ መምርሒ ፍቓድ ክሕዙ ዝደልዩ ነበርቲ ናይቲ ከባቢ ናብ ባርንቱን ከረንን ኣስመራን ክኸዱ ይግደዱ ምንባሮም እዚ ድማ ንተወሳኺ ወጻኢታት የቃልዖም ከም ዝነበረ ጠቒሳ ኣብዚ እዋን እዚ ግን ኣብ ከተማኦም ብግብርን ክልሲ ሓሳብ ተሰነይ ብቑዕ ትምህርቲ ይረኽቡ ከም ዘለዋ ኣብሪሃ እተን ናይ ካልኣይን ሳልሳይን ደረጃ ትምህርቲ ምምራሕ መኪና ዝህባ ዘለዋ ትካላት ነቲ ብዘይ መምርሒ ፍቓድ ዝረአ ዝነበረ ዘይሕጋዊ ምምራሕ መካይን ብምግታዕ ሓደጋታት ትራፊክ ኣብ ምንካይ ተራ ከም ዘለዎን ብተወሳኺ ኣረዲኣ ትምህርቲ ምምራሕ መኪና ምስ ህይወትን ድሕነትን ዝተኣሳሰር ስለ ዝኾነ እተን ትካላት ትምህርቲ በቲ ግቡእ መምርሒታትን ሕግታትን ተቐይደን ክሰርሓ ቀጻሊ ምክትታል ከም ዝግበረለን ዝጠቐሰት ወይዘሮ ሮዚና ሰልጠንቲ ዘይብቑዕ ኣገባብ ኣመሃራ ኣብ ዝዕዘብሉ ንኣሃዱ ልቸንሳ ምዝገባን ክሕብሩ ኣዘኻኺራ መምሃራ ናይተን ትካላት ብጊዶም ምጅማር ትምህርቲ ምምራሕ መኪና ዕድል ስራሑን ከም ዝፈጠረ ብምግላጽ ነቲ ኣብ ናይ ቃል ዝረአ ተደጋጋሚ ምትራፍ ንምውሓድ መምሃሪ ጽሑፋት ብቋንቋ ዓረብ ክዳሎ ተማሕፂኖም ሰልጠንቲ ድማ ኣብ ንኡስ ዞብኦም ናይ ካልኣይ ደረጃ መርመራ ዓይኑ እኳ እንተሎ ንናይ ሳልሳይ ደረጃ ግን ናብ ባርንቱ እናኸዱ ንዘይተደለይ ወጻኢታት ይቃልዑ ስለ ዘለዉ ኣብ ተሰነይ ዝኾነሉ ኩነታት ክፍጠር ተላብዮም ኤርትራን ተቐማጦ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ጥዕናን ድሕነትን ቅድሚ ኩሉ ብዝብል ጭርሖ መኸተ ለበዳ ኮቪድ-19 ምድንፋዕ ጀመርዎ ናይ ወፍያ መደባት ይቕጽልዎ ኣለዉ ቶም ዜጋታት ኣብ ሻብዓይ እብረ ወፍያታቶም
$198,812 أمريكا قمون 17,109,550 باوند دبوب سودان كم زبركتو كاب إمباسي إرترا أب جوبا زبصحن حبريت أفليتهم إرتران نبرت دبوب سودان أقدمهم أب شدشت إبرتات بدمر 799,910 دولار أمريكان 35,170,800 باوند كم زبركتو تذكرهم بزم سرت زي إرتران تقمات دبوب سودان زاقيت أب شوعات إبرتات بدمر 879,910 دولار أمريكا قمون 52,289,350 باوند دبوب سودان أبركتهم اللهم أب نوزوا عد قيح نبرت من محدار كباب عد ليجي كاب عد قيح ناب عدون زقتو نتشكر كرتي أسقام غينو صنح 13 كيلومتر نحمد صرقيا بوفراي تصقون اللو زي كاب قدم خلط توارح جمر سراح بتصادفو نبرت عدتات أشرا عد لجن كرن معرني عمم كمزلو أكادي سراح نايتم من محدار كبابي ويزورو زيادة زرقون قليسام أكاد سرح نوزو بعد قيحة خيروس قبر ماريام بجديو تمسمر مسرتاوي صقنا تغيرلو نباري مسترهوت نخركب ناي ماشنر دقف كجبرت اوعيوم بخال وقنا ابز حلف ورحي اب من محدار كباب عدلجي يغرتا من محدار كباب عدلجي عدتات اشران صدعن بستسلاسل وفرا 100 متر زالان 300 متر قطرتاتن كم تسرحه أبجعلو دما لعلي 1400 متر مدل دال مريت كم تقاعدة وكل إيرينا حبيرا كبران تعزبتنا سعبا وقراو زيناتاتيو مكتتالكم دقيمكم كتكتلو بخبرة دمكم أب فرنسا بمحبرات عيوز تودب وسخ دومز تقلب سراحنا مقراص أدمالهم 10 شمون تتكمتي أما لا تهاجر كم تجمر تقاليحهم بسنكت أدماس الله تعنا تمرتن موقع عزيان زركبهم حيالو نتفتات تسنقيلهم كم زوعلو تقليسهم تأدمان سومن كقتل كم زغل يقلص بمهلاو أبتا هاجر تغسيتو زلو نهر واغان زغبابن زيتونكو قولولاو مليسو قدد مغانو ناي كربات عزبتي تقصم سرحتن يتات تكالات نداد فرنسا كايد وزق النوي تماساسال أدما أبتسلات كبير هاسيا 5 ساعات صبصوات يردوم سرحتن يتات فرنسا بهاجرهم تغسيتو مزلو نهر واغاتا زدارق وسق دوموز كقبرلهم زسوع زلهم أب فرنسا تراي زي كونه بهايالو هاجرات أوروبان أمريكانون تماساسالي أدماي كاد كم زلو يقلصم هاجرات معراب نقينات يوكرين أما ساميسن قبل روسيا ززرقو زلو أجدا أما سرطاوي طلبات هيوت بحفشا سعد ما بفلاي لعل نهري واقاتات كم زغطله صبصوات يحبروم أستراليان سنغابورنا بمدنفع حملاي كتوا وفرزة كورس من اعتمالي 10 شوعات تقم تقدمان اتيا بكتما كامبيرا أستراليا زي تبصح سممع كتواو تراي زي كونه أب مقطع كليماوي نوصونا قداس ربحا خمزلو قداموت منسترات كلتياتن هاجرات حبيرام قداماي منستر أستراليا أنتوني ألبانيز تقبار نايتي تبصح زلو سممع نمرقاس هاجرو بعتب كم تسرح بمحبار سنغابورون تماساسالي تبقصوه كم زلو أرديوم أستراليا كليماو نوص بحفشا متأن بكل تقازات دماء بفلاين مقطع أوشت زمت 10 عامتها زي تقبرنا بليونات دولار وفري كم تقبرها قدما محبارا زذكريهم تمالي 10 شوعات تقمتي قبل من مزنبرت نفاريت وقع روسيا زاقيت تنقب زي تنتصر مغنيات بمودقا بوحدو 10 3 سبات كم زموت تقاليحون تاب دبوشن روسيا بتركب كتما يسكز ودقت SU 34 زعينتا نفاري تاب لعلي منبر هنصا خمت حمششه زتقصو سمز روسيا زبزحو قديات نبرتنايت هنصا مخانم كارديوم بتحدقا 10 شعات خالوت كم زقصلو زتقصو توم سمزي تنقو تكنيكاوي خون كم زقل اميتوم اللوم بتحدقا نسعو زسعبو بارعن كبيد نواتاو عنوت كم زوردي زقلت زلام
ኣብ ናይጄርያ ካብ ወርሒ ሰነ ክሳብ ጥቅምቲ ዝወቅዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 600 ይክብ ከም ዝበለ ጸብጸባት ሓቢሮም በቲ ሓደጋ ሸሓት ኣባይቲ ብምዕናው ኣስታት 2 ሚልዮን ዜጋታት ከም ተመዛበሉኻ እቶም ጸብጸባት ብተወሳኺ ረድዮም ኣለዉ በቲ ተፈጥራዊ ሓደጋ ብልዕሊ ጽላት ሕርሻ ከቢድ ሃስያ ከም ዝወረደ ዝጠቕሱ እቶም ጸብጸባት ኣብ ናይጄርያ ድሕሪ 2012 ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት እቲ ዝሓየለን ዝዓበየ ክሳራታት ዘውረደን ምዃኑ ረድዮም ክሊማዊ ነውፂ ዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕ ብደረጃ ዓለም እናዛየደ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣውስትራልያ ምዕራባዊ ኢየሩሳሌም ርእሰ ከተማ እስራኤል ክትከውን ቅድሚ 4 ዓመታት ንዝሃበቶ ደገፍ ሰሪዛቶም ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣውስትራልያ ፔኒ ወንግ እቲ ጉዳይ ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤምን ብዝካየድ ዘተ ጥራይ ከም ዝውሰን ብምሕባር ቀዳማይ ሚኒስተር ነበር ስኮት ማሪሰን ዘሕለፎ ውሳኔ ተቐባልነት ከም ዘይብሉ ኣፍሊጣ መንግስቲ ኣውስትራልያ ኣብ 2018 ዘሕለፎ ውሳኔ ንፍታሕ ክልተ ሃገራት ዝጎስን ግጭት እስራኤልን ፍልስጤምን ዘጋድድን ምንባርያ ሚኒስተር ዌኒ ወንግ ወቂሳ ዘላ ኣውስትራልያ ነተቀዲሙ ዝሓለፈ ውሳኔ መቕልባሳ ምስ እስራኤልን ዘለዋ ዲፕሎማስያዊ ዝምድና በኣሉታ ዝጸሉ ከም ዘይኮነኻ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ፔኒ ወንግ ብተወሳኺ ገሊጻላ ቀዳማይ ሚኒስተር ኣውስትራልያ ዝነበረ ስኮት ማሪሰን ምዕራባዊ ኢየሩሳሌም ርእሰ ከተማ እስራኤል ክትከውን ብምድጋፍ ኤምባሲ ሃገሩ ናብታ ከተማ ክግዕዝ ምውሳኑ ዝዝከር እዩ ኣሜሪካ ንፖሊስታት ምስፍሕፋሕ እስራኤል ብምድጋፍ ምዕራባዊ ኢየሩሳሌም ርእሰ ከተማ እስራኤል ክትከውን ድሕሪ ምውሳና ብርክት ዝበላ መሻርክታ እንተሰዓበ እኳ እቲ ጉዳይ ተሪር ተቃውሞ ክገጥሞ ጸኒሑ እዩ ንኩናት ዩክሬን ዘጓሃር ዘሎ ኪዳን ሰሜን አትላንቲክ ማለት ኔቶ ትማል 17 ጥቅምቲ ኒኮላሳው አጽዋር ዘጠቃልል ገዚፍ ወተሃደራዊ ልምምድ ጀሚሩ እዚ ኣብ ሰሜናዊ ምዕራብ ኣውሮፓ ዝካየድ ዘሎን ክሳብ መወዳእታ ናይ ዝወርሒ ዝቕጽልን ልምምድ ወተሃደራዊ ዝምድና ኣባላት ንምድንፋዕ ምዃኑ እኳ ይግለጽ እንተሎ ናብ ሩስያ ዝቐንዐ መልእኽቲ ንምትሕልላፍ ዝተወደበ ምዃኑ ግና ወተሃደራውያን ተንተንቲ እሙቱም ኣብዚ ኣስታት 1000 ኪሎ ሜትር ካብ ደቡብ ሩስያ ሪሒቑ ዝካየድ ዘሎ ልምምድ ኒኩለር ክዋደደለን ዝኽእል ደብደብቲ ነፈርቲ ኣሜሪካ ይሳተፋ ምህላወን ተገሊጾም ትልምምድ ሩስያ ተመሳሳሊ ስጉምቲ ክትወስድ ዝደፋፍእ ብምዃኑ ነቲ ምስ ኔቶ ተፈጢሩ ዘሎ ምትፍናን ከኽርሮ ከም ዝኽእልካ ይእመት በአሜሪካ ዝምራሕ ኔቶ ኩናት ዩክሬን ብሰላም ንምፍታሕ ኣብ ክንዲ ዝጽዕር ነቲ ጉዳይ መሊሱ ዘጋድድ ወተሃደራዊ ንጥፈታት ከካይድ መጽንሑ ጸብጸባት የረዱም ኩናት ዩክሬን ኣብ መንጎ ሩስያን ኔቶን ቀጥታዊ ወተሃደራዊ ረጽሚ ከስዕብ ሓያሎ ተንተንቲ ስጋቶም ክገልጹ ጸኒሖም ኣለዉ ኣውሮፓዊ ሕብረታዊ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ምትእትታው ይገብር ከም ዘሎ ዝወቅስ መንግስቲ ኢራን ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ከም ዝወስድ ኣጠንቂቑ መንግስቲ ኢራን ነዝገለጸት ሕብረት በቲ ኣብ ሃገሩ ተፈጢሩ ዘሎ ኢድ ግዳማውያን ሓይልታት ዘሎ ዕግርግር ኣሳቢቡ ኣብ ልዕሊ ዝተወሰኑ ዜጋታቱ እገዳ ከም ዘጽንዕ ብምሕባር እዩ ኣውሮፓ ሕብረት ኣብ ልዕሊ 11 ሰብ መዝሓለዋ ሰውራ ኢራን መገሻ ዝኽልክልን ሓሳባት ዘደስክልን እገዳ ከም ዝወሰነ እዩ ትማሊ 17 ጥቅምቲ ሓቢሩ ነቲ ምትእትታው ዝኾነነ መንግስቲ ኢራን እቲ ሕብረት ዋጋ ክኸፍለሉ ምዃኑ ኣጠንቂቑ ዘሎ ኣብ ኢራን ተፈጢሩ ዘሎ ብቕትለት ሓንቲ ኢራናዊት መንእሰይ ከም ዝተበገሰ ዝግለጽ ዕግርግርን ግጭትን ኢድ ሃገራት ምዕራብ ከም ዘሎ መንግስቲ ኢራን ኣቀዲሙ ምግላጹ ዝዝከር እዩ ሃገራት ምዕራብ ንሃገሩን ምድኻም ነቲ ጉዳይ መሊሰን የጓሃሮ ምህላውን እዩ መንግስቲ ኢራን ክወቅስ ጸኒሑ ክቡራትን ክቡራንን ዜናታት ንምዛም ኣርእስተ ዜና ክደግመልኩም ሃገራውያን ፌደሬሽናት ስፖርት ኣብ ኣስመራ ጉባኤታትን የቃንዓ ኣለዋ ኣብ ባረንቱ ኣብ ምክትታልን ምቁጻርን ሳገምቲ ባልዓት ስልጠና ተዋሂቦም ኤርትራውያን ተቐማጦ ደቡብ ሱዳን ኣስታት $110,000 ልዕሊ 17 ሚልዮን ፓውንድን ወፊዮም ብማሕበራት ዕዮ ዝተወደበ ወሰኽ ደሞዝ ዝጠልብ ስራሕ ናይ ምቁራጽ ኣድማ ኣብ መላእ ፈረንሳይ ይካየድ ኣሎ ኣውስትራልያን ሲንጋፖርን ኣብ ምድንፋዕ ሓምላይ ቁጠባዊ ወፍሪ ዘተኮረ ስምምዕ ከቲመን ነፋሪት ውግእ ሩስያ ዛጊት ጠንቁብ ዘይተነጸረ ምኽንያት ብምውዳቓ 13 ሰባት ሞይቶም
مباركس كبراتن كبران تخطاتلتنا نساعة زيستدالو زيناتات هابستزازي ملو مسترفو مدباتنا نحرككم بوغلنا